اسفره شهر صناعتی در شمال تاجیکستان مرکز مأموری ناحیه اسفره در ولایت سوخت. بار اول شهر در عصر 10 در کتاب تاریخ تبری ذکر شده است. معنای شهر این ایستگاهی فرح بخش می باشد. شهر یکی از مرکزهای مدنی وادی فرغانه به حساب رفته از دوره های کهن با هنرمندان مردمی خود شهرتمند است. در اینجا کندکاری چوب، گچکاری، کلوگری، آهنگری و غیره ها انکشاف یافته است. طبیعت اسفره گوناگون رنگ بوده. یک چند لحظه های فیلم های داستان رستم و سهراب، داستان سیاوش، حسن عرابکش و دیگرها به نوار گرفته شده اند. چون شهر سال 1952 اساس یافته است. مساحتش 832 کیلومتر کوادراتی بوده. اهالیش زیاده از 50,000 نفر می باشد. از سال 2018 این جانب رئیس شهر سلامزاده سیجاودین می باشند. السلام علیکم هموطنان عزیز. اینجا ولایت سوخت، شهری اسفره. برنامه سفری بهترین را آغاز میکنیم. ما به شما شهر اسفره را نشان میدیم. رفتیم. تماشابینان عزیز، ما شما رو به نزد شخصانی آوردیم که نو حیات رو آموخته ایستاده. ما شما رو به نزد دستورکان شهر اسفره آوردیم. رفتیم تماشا میکنیم. مؤسسه دولتی تیاری تا مکتبی رقم 20 از سال 1976 فعالیتش را آغاز کرده است. کودکستان دارای 8 گروه بوده. 214 نفر کودکان خوشبخت دوران استقلال در اینجا تربیت میگیرند. السلام ای دوستانی محترم، من پیام از غنچه ها می آورم. خیر مقدم نور دیده تاج سر، خوش وزیراهی کنم از بحر و بر. ما سلام آورده ایم، ما پیام آورده ایم. بحری شمایان دوستان، صد سلام آورده ایم. السلام ای مهمانان، السلام ای عزیزان، خوش آمدید مرحبا در عالمی کودکان. 15 نفر کارمندان پداگوژی که از اینها 3 نفر با تخصص عالی، 8 نفر تخصص یکم، 3 نفر تخصص دوم و 1 نفر با معلومات میانه مخصوص فعالیت دارند. این یکی از کودکستان بهترین شهر بوده. تجربه پیش قدم مربیان در شهر و بیرون از آن پند کرده می شود. از طرف مربیان مؤسسه 22 دستورهای متدی از چاپ برآمده در مقیاس شهر پند کرده شده‌اند. مربیان این مؤسسه همه ساله در آزمون مربی سال اشتراک نموده. غالب آزمون شهری در سال 2019 گردیدند. مؤسسه با مربیان پیش قدم خود به مثل مجید و یادگار و افتخار دارد. غیر از این مؤسسه فعالانه در تمام چاره‌بینی‌های سیاسی و فرهنگی شهر شرکت می‌ورزد.
اینها بودند دسترویکان شهری مؤسسه تعلیمی دولتی لیسه رقمی 1 در تاجیکستان این لیسه را همچون لیسه عزیزف میشناسند. رفتیم مکتب رو تماشا میکنیم. رفتیم. مؤسسه تعلیمی دولتی لیسه رقمی 1 شهر اسفر از سال 1988 با تشکیل دو صنف آموزشی عمیق فن‌های شیمی و متماتیک در نزد مؤسسه تحصیلات میانه رقمی 6 شهر اسفر تأسیس یافته بود. در مدت کوتاه مؤسسه تعلیمی با دستاوردهای نظررس شاگردان در المپیادهای سطح شهری و ولایتی و جمهوری و بین الخلقی در مقیاس جمهوری معلوم و مشهور گردید. السلام علیکم بچه‌های عزیز. خوب بچه‌های عزیز، سال 2019 کدام سال اعلام شده است؟ مرحبا. سال 2019-2021 سالهای رشد دیار سیاحی و هنرهای مردمی اعلام گردید. آفرین. خوب بچه‌های عزیز، شما در لیسه نامدار تاجیکستان میخونید، لیسه رقمی 1. برای شما موفقیت خواهانم، بهترین حال باشید. تا آخر آینده خیر. از سال 1992 تا سال 2016 سروری مؤسسه تعلیمی را کارمند شایسته جمهوری تاجیکستان دارنده نشان اعلاچی معارف اتحاد شوروی آموزگار ورزیده فن شیمی عزیزوف عبدالحفیظ به عهده داشت. از سال 2016 این جانب سروری تعلیمگاه را آموزگار جوان و امیدبخش اعلاچی معارف جمهوری تاجیکستان عزیزوف مسروربک به عهده دارد. در طول فعالیت 30 ساله تعلیمگاه را 135 نفر با مدال های طلا و نقره و گواهنامه اعلا ختم کردند. 167 نفر شاگردان لیسه رقمی 1 غالب آزمون های جمهوریوی و بین الخلقی گردیدند. در سال تحصیلی 2017-2018 در مؤسسه تعلیمی دولتی لیسه رقمی 1 شهر اسفر زیاده از 629 نفر خوانندگان با تعلیم و تدریس فرا گرفته شدند که به آنها 32 نفر آموزگاران و 6 نفر مربیان صاحب تجربه استادان ورزیده پیشه آموزگاری درس میگویند. از تعداد آموزگاران 17 نفر دارای تخصص عالی، 7 نفر دارای تخصص یکم میباشند، 13 نفر آموزگاران دارنده نشانه اعلاچی معارف جمهوری تاجیکستان بوده، 2 نفر آموزگاران دارنده نشانه اعلاچی فرهنگ جمهوری تاجیکستان و 1 نفر دارنده عنوان کارمند شایسته جمهوری تاجیکستان آموزگار فن شیمی عزیزوف عبدالحفیظ میباشند. قید کردن با مورد است که سال 2018 با تشکیل یابی مؤسسه تعلیمی دولتی لیسه رقمی 1 شهر اسفر 30 سال پور می شود. از این رو آموزگاران و شاگردان لیسه رقمی 1 بهره با دستاوردهای نظررس پیشواز گرفتن این جشن کمالات از صدق دل زحمت میکشند. در سال تحصیلی 2017-2018 در المپیاد جمهوریوی مکتب بچگان از فن‌های تعلیمی 9 نفر شاگردان لیسه رقمی 1 به گرفتن جایهای افتخاری سزاوار گشتند. عبدالجبار امانالله جای یکم از فن شیمی، عبیدالله سعید عبدالله جای دوم از فن شیمی، حامد خانزاده ابن یمین جای دوم از فن گئوگرافیا، فرخزاد شاهروخ جای سوم از فن تکنولوژی اطلاعاتی، ذکریایف صبحیدین
جای سوم از فن شیمی در المپیاد نامی جمهوریوی. دهقان فرویز خان جای یکم از فن شیمی. اشان فاروق جای یکم از فن شیمی. امانوف نور محمد جای دوم از فن شیمی. تیمورخانov آسیم خان جای دوم از فن گئوگرافیا می باشد. با مقصد دستگیری مادی و رشد استعدادهای جوان مأموریت مؤسسه تعلیمی دولتی لیسه رقم 1 شهر اسفره در سال تحصیلی 2017-2018 چنین اقدام را پیش گرفت. به خوانندگانی که غالب المپیادهای جمهوریوی گشتند وابسته به درجه های دستاوردشان مبلغ حق تحصیل در سال تحصیلی 2017-2018 پوره و یا قسما همچون مکافات پولی برگردانیده می شود. این عمل برای دریافت و رشد استعدادها در مؤسسات تعلیمی تکان بزرگی خواهد بود. در سالهای 1988-2017 مؤسسه تعلیمی دولتی لیسه رقم 1 شهر اسفره را زیاده از 2600 نفر طالب علم منتخب کردند. قسم زیادی آنها در ساحه‌های گوناگون خواجگی خلق همچون متخصصان ورزیده مشغول فعالیت مهنتی بوده. زیاده از 400 نفر در دانشگاه‌های کشور و بیرون از آن تحصیل خود را دوام داده ایستادند. از جمله خط کنندگان مؤسسه تعلیمی 21 نفر نامزد علم گشتند. 5 نفر در عرصه حمایه رساله نامزدی میباشند. عالمان جوان دستپروری لیسه نامدار در دانشگاه با نفوذ جمهوری تاجیکستان، فدراسیون روسیه، آمریکا، کانادا، استرالیا، مملکت‌های آسیای جنوب شرقی مشغولیت فعالیت علمی و تعلیمی میباشند. اولین نامزدهای علم از لیسه رقم 1 شهر اسفره اینها: نامزد علم‌های فیزیک و متماتیک خط کرده دانشگاه دولتی شهر نوسیبیرسک فدراسیون روسیه. فیروز سلیمانوف نامزد علم‌های حقوق شناسی خط کرده دانشگاه ملی تاجیکستان. طیبه بابایوه نامزد علم‌های فیلولوژی خط کرده دانشگاه دولتی شهر خوجند. مقصود سید امینов نامزد علم‌های شیمی خط کرده دانشگاه دولتی به نام لومونوسوف شهر مسکو فدراسیون روسیه. پرویز رشاєв نامزد علم‌های اقتصادی خط کرده دانشگاه دولتی اقتصادی به نام پلخانوف شهر مسکو فدراسیون روسیه. خسرو طاهیرov نامزد علم‌های طب خط کرده دانشگاه دولتی طبی به نام ابوعلی ابن سینا شهر دوشنبه میباشند. موفقیت‌های شاگردان مؤسسه تعلیمی دولتی لیسه رقم 1 در جاده ورزش نیز نظررس است. در دوام سال‌های 2015-2018 شاگردان مؤسسه تعلیمی در مسابقه‌های ورزشی شهری و ولایتی و جمهوریوی از نمودهای ورزشی گشتین، باکس، کاراته، فوتبال صاحب زیاده از 100 مدال‌های طلا و نقره و برنجی گشتند. سفر بهترین را ادامه میدیم. و نزدی صاحبکاران میرویم. رفتیم. تماشاچیان عزیز، ما شما رو به سیخ کارکرد محصولات شیری افزون آوردیم. این کارخانه نو است. رفتیم تماشا میکنیم. این کارگاه 5 اکتبر سال 2018 از طرف صاحبکار انفرادی محمودov سهراب تأسیس داده شده است. باید قید نمود که تمام محصولات این کارگاه از جهت اکولوژی تازه بوده، از شیر محلی خواجگی دهقانی نوگیلم استفاده برده می شود. در سیخ افزون یکچند نمودی محصولات استحصال کرده می شوند. مسکه بوتربرودی، یکچند نمودی سمیتانه، قایماق، تворог، چکه، جرغات، روغن زرد. باز در نقشه دورنمای کارگاه استحصال دیگر نمودهای محصولات شیری پیش بینی شده است. برای این کارگاه پیشروی را تمنا داریم. جمعیت دارای مسئولیتش محدود برکت اسفره
меваҳои болаззат дар ҳамин ҷоанд. рафтем тамошо мекунем. ин муассиса соли 2009 дар баъзи идораи маҳсулот тайёркунӣ таъсис ёфтааст. ин коргоҳ бо дастгирии ҳамкории стратегии Тоҷикистон Федератсияи Русия аз тарафи муассисаи Богородской кондитерской фабрикаи шаҳри Москав 100% сармгузорӣ шудааст. Баракат Исфара корхонаи органикӣ буда танҳо истеҳсоли маҳсулоти табииро ба роҳ мондааст. корхона сертификати умумии ҷаҳониро доро буда нишони сифати давлатҳои Туркия ва Швейтсарияро соҳиб аст. коргоҳ 70 нафар шаҳрвандони шаҳри Исфараро бо ҷойи кори доимӣ таъмин намуда музди миёнаи онҳо 1400 сомонӣ мерасад. Баракат Исфара аз рӯи ҷанбасти соли 2018 чун соҳибкори беҳтарини истеҳсоли вилояти Суғд ҷойи намоёнро ишғол намудааст. маҳсулоти ин коргоҳ дар мактабҳо ва қатораҳҳои Федератсияи Россия дастрас шуда истодаанд. маҳсулотҳои мо навбурваргӣ ҷамъияти дорои маҳсулот Баракат Исфара. ин маҳсулот фиддиск номаш аз зардолу ва мағзи зардолу аз ҷиҳати табиӣ тоза мебошад. сохташудагии маҳсулотҳо мо асосан ҳозир ин ҳамин тифаи Тоҷикистон бозорҳои магазини Тоҷикистон вай мекунем. Баъд ба ҳамаи шаҳрҳои Федератсияи Россия Россия мерад. ин намудаш себу маизу мағзи зардолу инам аз ҷиҳати табиӣ тоза мебошад. ягон хел буғ кардагӣ не. инам маҳсулоти навбурвардагии корхонаи мо Баракат Исфара. олии сиёҳ олии сиёҳи хушкардагӣ олии сиёҳи хушкардагӣ инам аз ҷиҳати табиӣ тоза мебошад. ин зардолии буғ кардашудагӣ не. инам тоза аз ҷиҳати табиӣ и Баракат Исфара аст. дар як 480 грамм доштасан? як 480 грамм вазнаш. беҳтарин. аз ҳама ба маззаш манӣ бошад. ин асарти мугӯяд дар не ин бандашкон моба ҳамаи ваҳои омехтакардагӣ чормағз, мавизи сиёҳ, мағзи зардолу, мавизи зард, зардолуи худаш. инам ягон хел ваяш нест. тоза ягон хел вайроншавӣ ҳам нестан дар ин ягон хел вайрон намешавад. хушкардагӣ аллакай ҳамаш хушк шудагӣ. беҳтарин. ин намудаш фидбар мугӯяд. ин маҳсулоти навбурвардагии ҳамоям. ин олии сиёҳ таркибаи зардолу хурмо мебошад. ҳарсаша якта карда се таваи омехта кардагӣ. беҳтарин. беҳтарин. инаш олии сиёҳ бо чормағз омехта шудагӣ омехта кардагӣ. инам аз ҷиҳати табиӣ тоза. ягон хел фаяш нест. на сливаи грецкий орех. инам зардолии хушкардашудагӣ. беаш дунашанда неки оле донакдор донакдораша донакдор зардолӣ беҳтарин. 350 грамм. давлатҳои Россия ва ҳамихи маҳсулотҳо ҳама намуди маҳсулот мераданд. ҳама намудаша содирот карда. содирот мешавад. содирот мешавад. беҳтарин. Уважаемые граждане Российской Федерации, если вы в своем магазине увидите вот такие фиддиски, эта продукция находится в городе Исфара. Так что приезжайте в город Исфара. Это экологически чистый продукт.
جماعت شهرکی شوراب جمعیت سهامی شکل کشوده انگشت. ما شما را به نزد انگشتکن‌ها میبریم. رفتیم. این مؤسسه تاریخ زیاد از 100 ساله داشته. سال 1902 فعالیتش را آغاز نموده است. ما حالا به کان انگشت رقم 8 که از سال 1939 کار کردش آغاز یافته. از چقوری 465 متر انگشت استخراج کرده می شود. این کان را از دوره شوروی با نام لنین می دانند. در تاریخ کارگاه سال 1978 استخراج انگشت زیاده به 1 میلیون تن رسیده بود. در این کان انگشت صفتی بلندی سیاه‌تاب استحصال کرده می شود. 400 نفر انگشتکن در دو بست با استخراج انگشت مشغولند. تماشابینان عزیز، وقتی که من وارد کان شدم فهمیدم که در حقیقتا انگشتکن‌ها مردان قوی اراده هستند. این کارگاه تمامی ولایت سوخت را با انگشت خوش صفت تأمین می‌کند. حالا ما در 390 متر چقوری حضور داریم. انگشتک از همینجا استحصال می شود. با ما باشید. هموطنان عزیز، انگشتی که ما همراه انگشتکن‌ها آماده کردیم به خانه شما می رود. هر یک شهر باید بیمارخانه داشته باشد. ما شما رو به بیمارخانه بهترین شهر اصفهان میبریم. آماده باشید. بیمارخانه مرکزی شهری اصفهان. آدمان به این درگاه بارزی صحت شدن می آیند. حالا رفتی کاری بیمارخانه رو به شما معرفی می نماییم. رفتیم. در بیمارخانه مرکزی شهر و بیمارخانه‌های رقمی همگی 2068 نفر کارمندان فعالیت میبرند. از آنها 195 نفر طبیبان بوده، 111 نفرشان طبیبان درجه عالی، 24 نفرشان طبیبان درجه دوم، 8 نفرشان طبیبان درجه سوم میباشند. همشیرگان طب 1016 نفر بوده، 215 نفر همشیره دارای درجه عالی، 104 نفر همشیره درجه یکم، 97 نفر همشیره درجه دوم می باشند.
در بیمارخانه مرکزی شهر اسفره 9 نفر طبیبان و همشیرگان طب دارای عنوان علاجی تندرستی میباشند. 1 نفر طبیب دارای عنوان علمی. طبق سپارش رئیس ولایت محترم رجب احمدزاده و دستگیری مقامات اجرایی حکومت دولتی به 1110 نفر عملیات ختنه کودکان رایگان گذرانیده شد. در شعبه جراحی خردسالان بیمارخانه مرکزی حجره برای گذراندن عملیات ختنه به مبلغ 3000 سومانی تشکیل کرده شد. در اساس قرار حکومت جمهوری تاجیکستان آید اجرایش برنامه رشد اجتماعی و اقتصادیات اسفره برای سالهای 2013-2017 از حساب بودجه حکومت جمهوری تاجیکستان 600,000 سومانی برای تعمیر کلی شعبه های آسیب شناسی جدا شده در سال 2017 شعبه پورا از تعمیر برآورده شد. در بیمارخانه مرکزی شهر آید به از نوسازی درآمدگاه و تعمیر کلی شعبه قبول یک زمره کارهای آبادانی به سامان رسانیده شد. سالمی ملت پایندگی آن را تأمین می نماید. تطبیق ثمرناک استراتژی ملی سالمی اهالی جمهوری تاجیکستان برای سالهای 2010-2020 و دیگر برنامه‌های قبول شده دولتی بنیاد مؤسسه‌های تندرستی، تعمیر و تجدید مؤسسه‌های موجوده و با تجهیزات معاصر تأمین نمودن آنها می باشد که برای اجرایش این بند در بیمارخانه‌های مرکزی در سال 2018 با مقصد بهتر نمودن خدمت رسانی به اهالی از حساب مخصوص بیمارخانه شعبه‌ها و با تجهیزات و لوازمات‌های طبی زمانوی تأمین کرده شدند. با دستگیری صاحبکاران با ننگ و ناموس اسفره مجلسگاه شعبه تولدخانه از تعمیر کلی برآورده شد. با مقصد آبادانی و سازندگی در همه مؤسسه‌های تندرستی خدمات هاسپیتالی منطقه‌های بیمارخانه به شعبه‌های علاهیده تقسیم کرده شده. هر روز شنبه با اشتراک همه کارمندان شنبهگی گذرانیده می شود. شهری اسفره چایخانه شب‌باده آشپلو اینجا با مزه اینطور باشد. تماشا میکنید. رفتیم. چایخانه شب‌باده از سال 1959 چون طربخانه تابستانه تأسیس داده شد. پس از گذشت وقتها طربخانه به چایخانه تبدیل یافت. همه روزه چایخانه به 250 نفر میزاجان با 2 نمود آش پلو محلی با روغن صغیر با روغن دنبه پیشکش می نماید. چایخانه در ساحل دریاچه اسفره واقع بوده. طبیعتش به انسان شفا بخش می باشد. тамошобинони азиз, ҳоло хонандаи мактаби президентӣ барои хонандагони болоё қад дар шаҳри Бӯстон Шаҳзодаи Анварзода барои шумо як шеър дар васфи Тоҷикистон мехонад. навбатро ба Шаҳзода медиҳем. Таджикистан, прекрасен ты, зимой, когда покрыт пушистым белым снегом, весной, когда цветут сады, холмы и даже небо, и летом в знойную жару, когда укрыться можно лишь в тени твоих деревьев, стоящих у берегов прохладных горных рек, и осенью, когда базары ломятся от фруктов, и запах родины запомню я навек. барои истеҳсоли оши палави чойхонаи Шабода меҳмонон махсусан аз шаҳри Хуҷанд, Кониботом, шаҳри Фарғонаи Ҷумҳурии Ӯзбекистон ва аз Ҷумҳурии Қирғизистон ташриф меоранд. бояд қайд намуд ки чойхонаи Шабода оилавӣ буда аз тарафи Орипов Сафар Абдуллоевич роҳбарӣ карда мешавад. ин чойхона мизоҷони зиёд дошта солҳои тӯлонӣ оши номдори ин чойхонаро истеъмол мекунанд.
в город Исфара, обязательно приходите в чайхану Шабода. Здесь очень вкусный плов. И отличная природа. мо сафари беҳтаринро идома медиҳем. Бо мо бошед. Рафтем. кооперативи тиҷорати кишоварзони Навгилем در اینجا دهقانانی بهترین جمع شدند. тамошо кунед. тамошобинони азиз, дар кооперативи тиҷорати кишоварзони Навгилем бисёр намуди меваю сабзавот парвариш карда мешаванд. дар ин кооператив тамоми қитъаҳои замини корами ҷудо шуда самаранок истифода бурда мешавад. аз он ҷумла 600 гектар барои боғ, 565 гектар боғи зардолу, 35 гектар боғи себ, 50 гектар боғи помидор, 50 гектар маҳка, 40 гектар юнучқа, 30 гектар селос, 12 гектар лаблабу барои хӯроки чорво, 10 гектар зиёрати техникии офтобпараст, 100 гектар барои гандуми тухмӣ, 15 гектар барои ҷав, 5 гектар барои сабзавот ҷудо карда шудааст. زمینزد دهقان زرگر. бале, ҳар як ин сарсабзию хӯрамӣ аз меҳнати деҳқон мебошад. ба деҳқонони шаҳри Исфара бурдбориро хоҳонем. سفری بهترین را ادامه میدیم. рафтем. خبر از حالی من نداری بی تو پر پر پیشم دو روزه گولی سنگم درون میسوزه گولی سنگم چی بگم از دل تنگم گولی سنگم چی میگم از دل تنگم گولی سنگم دل تنگم چی میگم از دل تنگم مثل آفتاب بیمان آمده ادامه مانم
جان خوش آمدید. اسفری باستانی و 20 سال پیش آمده بودید با نصیبتان بوده است. آمدید با این نصیبتان بوده است که محفلی ما به دمگیری ما به رسیده آمدید. خوش آمدید اسفری باستانی به میدانم که عراق گوش نمانده آمدید. علاوه ساعتتان نگو میهمان ها عراق هم دیگه گوش نه. حقیقتا گوش نماندگی نگه تشنه سرودهای همه شما و مکای من. خوش آمدید الهی. خب تماشا بینون برنامه سفری بهترین. ما در شهر اسفر حضور داریم. همراه ما اکای دلشاد جان همراه گروه دلشاد با نوازنده های بهترین خود. استراحت کنید همراه ما باشید. خیلی فرخ جان این برای خوراک با مزه شدن خیلی نمک این یک ریسیپتی ویو نو با موسیقی کتی اوقات با مزه تر میشد. من بیکار نشینم شما بیملال من یک سرود خوانم شما دم گرفته خوراک با مزه پزیتا. اکو بهترین سخن. سلامت باشید. ما انتظار بودیم. عاشقم بر گل چو بلبل در کوزه گلمان بودم گنبدان آشیان مانم گفته جان سازم هلا بر همان آشیان مارد ما همه مهمان بودیم مهمان بودیم مهمان بودیم ما به این دنیای شیرین دو روز مهمان بودیم مهمان بودیم
ای قدم ما راست بیمانه از برای یکدیگر ما کسی باشیم نباشیم بر زمین یکسان بوده یکسان بوده مهمان بوده ما بر این دنیای شیرین دو روز مهمان بوده مهمان بوده مهمان بوده ما بر این دنیای شیرین دو روز مهمان بوده مهمان آخش آمده باش شودکو دارین آب و هوای تازه اسفره با خوراک با مزه‌تر. من میخواستم که یک سرود رو از شما خواهش میکردم. سرودی وطن شما خوانده هستید، بسیار مخلص پیدا کرده است. وقتی که سرود رو گوش میکنید حقیقتا به انسان یک حسیات وطن دوستی پیدا میشود. اگر همون سرود رو در همین برنامه برای ما تقدیم میکردید وطنمون باز گل شکوفان میشد. اکا جان بی‌مال باشید همون سرود رو میخواندیم. خوب رفته میخوانیم. بقا و سرنوشت من زمین زرد و هیشت من بهشت من وطن سرشت من بقا و سرنوشت من زمین زرد و هیشت من بهشت من وطن سرشت من بقا و سرنوشت من زمین زرد و هیشت من بهشت من وطن سرشت من بقا و سرنوشت من زمین زرد و هیشت من بهشت من شمارو خانواده شمارو دویم با الان میخه موسیقی الان همین خیل خوراکای با مزه ایمانه کرده باشد. قهرمان خدا تا برنامه های آینده زنده باشه. گشاد روان مرغی عشق بر آسمانی پاک تو شکوفت نخلی دوستی و آبی تو به خاکی تو نیاری لاله خیزی من بهاری مشک بیزی من جوجانی من عزیزی من
من بهشت من وطن وطن سرشت من وفا سرنوشت من زمین زرتشت من بهشت من